سهڻو، اسلام جي جان حسين آ. ميان سائين هي شعر مان لکيو آ، ڇا ٿو چوان، دين جو مالڪ آ سهڻو، اسلام جي جان حسين آ، ڪعبي، مسجد ۽ منبر جو بس هڪ نگران حسين آ. ڪعبي، مسجد ۽ منبر جو بس هڪ نگران حسين آ. قرآن جا قاري هزارين آهن، قرآن جا قاري هزارين آهن، پر نوڪ سنان حسين آ. پنهنجن ٻچڙن جون قربانيون ڏئي، پنهنجن ٻچڙن جون قربانيون ڏئي، ڪيو دين کي جوان حسين آ. مٽ نه ڀانيان محي الدين جي، مٽ نه ڀانيان محي الدين جي، توڻي پير پائن ٻيا پر. مٽ نه ڀانيان محي الدين جي، توڻي پير پائن ٻيا پر. جلوي جيلانيء جي، ڪنبا يا ڪافر. غلام حيدر گودڙيو ٿو پير منگئي پاکر. حامي منجهه حشر جيلاني ته جهان جو. ميران شاهه مدد ٿي دانهن سڻي ڏاڏي. ميران شاهه مدد ڪر دانهن سڻي ڏاڏي. آهين عبداللطيف جو حسني پير هادي. بادشاهه بغدادي ڪر ڪا ماڙ مريد تي. الحمدلله ثم الحمدلله ان مالڪ ان خالق ان رب تعاليٰ جا ڪروڙ ڪرم جنهن جي فضل جنهن جي رحمت جي نظر سان اڄ توهان اسان هن پاڪ محفل ۾ محبوب ڪريم صلي الله عليه واٰله وسلم جي عاشق ولي ابن ولي پير طريقت رهبر شريعت حضرت قبله سائين مير محمد رحمت الله تعالٰي عليه جي اڄ عرس مبارڪ ۾ گڏ ٿيا آهيون. منهنجو ايمان آ عقيدو آ. هنن محفلن ۾ هر ڪوئي پنهنجي مرضيء سان نه ايندو آ، هتي اهو ايندو آ جنهن کي مصطفيٰ گهرائيندو آ. هتي اهو ايندو آ جن کي الله چونڊيندو آ. والله يختص برحمته من يشاء جنهن کي الله چاهي انهن کي مصطفيٰ جي عاشقن جو ديدار ڪرائيندو آ. محبوب مصطفيٰ جي عاشقن جي دروازي تي گهرائيندو آ. قربان وڃان محبوب ڪريم صلّي الله عليه واٰله وسلّم جي نالين تان ميان سائين حضرت قبله سائين پير طريقت رهبر شريعت سائين شهاب الدين دامت برڪاته عاليه حڪم ڪيو ته محبوب مصطفيٰ جا ٻچڙا به هجن ته مصطفيٰ جي ٻچڙن جا عاشق به هجن ۽ الله وارن جي درٻار به هجي اهڙو ذڪر ٿئي جو خاليون جهوليون به رحمت سان ڀرجي خاليون جهوليون انشاء الله رحمت سان ڀرجي وينديون. او فقيرو محبوب ڪريم صلي الله عليه واٰله وسلم جي نالي تان قربان وڃان مان الله تعالي جي قرآن پاڪ مان سوره ڪهف مان ڪجهه آيتون تلاوت ڪيون مهرباني ڪري توجه ڪندو انشاء الله سينو مدينو ٿي ويندو. او منهنجا مولائي ڪريم ڇا ٿو فرمائي الله تعالي جو قرآن آ فوجدا عبدا من عبادنا آتيناه رحمة من عندنا وعلمناه من لدنا علما مولائي ڪريم ڇا فرمائي الله تعالي جي دربار مان آواز آيو او مسلمانو هڪڙا عام انسان آهن ٻيا خاص انسان آهن فوجدا عبدا من عبادنا هڪڙيا عام انسان آهن ٻيا خاص انسان آهن ٽيان خاصن مان خاص انسان. اڄ توهان عام انسانن جي به عشق ۾ نه آيا هو خاص جي به نه انهن جي عشق ۾ آيا هو جن کي الله تعالي خاصن مان خاص بڻائي ڇڏيو آهي. الله الله او فقير ٿوري توجه خدا واسطي هڪڙيون قبرون عام آهن. نه ڳالهايو ٿا بابا هليا وڃو ڪراچي کان وٺي اسلام آباد تائين هڪڙيون عام قبرستان هن عام مزارون هڪڙيون خاص مزارون. سبحان الله. نه ڳالهايو ٿا چاچا هڪڙيون عام مزارون خدا جي عزت جو قسم آ انهن جي اولاد کي به خبر ناهي ته اسان جو ڏاڏو مفتي صاحب هيو ان جي مزار ڪٿي آ اسان جو ڏاڏو مفتي اعظم هيو ان جي مزار ڪاٿي آ ڇو جو انهن جو عقيدو آ عام مزار مٽي ٿي ويندي آ اسان جو عقيدو آ خاص مزار جي مٿان نور وسندو آ. عقيدو مصطفيٰ ڪريم جي غلامن وارو عقيدو آ، جنهن جي لاء منهنجي محبوب جي حديث مبارڪ آ، ان اولياء الله لا يموتون بل ينتقلون من دار الي دار. منهنجي محبوب مصطفيٰ فرمايو، او منهنجا غلامؤ، لبيڪ يا رسول الله، او منهنجا غلامؤ، هڪڙا اهي خاص ماڻهو هن، جيڪي خاصن مان خاص هن، جيڪي مزارن ۾ ويٺي الله جو ذڪر ڪندا آهن. نه سمجهايو، اهي خاص هوندا آهن. او منهنجا محبوب، اهي ڪهڙا خاص هوندا آهن؟ مصطفيٰ ڪريم ٻڌايو، حديث نه هجي زبان ڪٽايان. محبوب فرمايو، ملا، مان معراج تي وڃان پيو، ڇا ڏٺم ته موسيٰ عليه السلام پنهنجي قبر ۾ نماز پڙهي پيو. واه واه، موسيٰ عليه السلام پنهنجي قبر ۾ نماز پڙهي ٿو. ملا چوي ٿو، قبر وارن جو هڏا ڳري وڃن ٿا، ڪفن ڳري وڃن ٿا. مصطفيٰ فرمائي ٿو، جيڪي خاص هوندا آهن انهن جي قبر جنت جو باغ. اهي عام نه هوندا آهن، خاص هوندا آهن، پر الله الله انهن جي نشاني ڪهڙي آهي؟ خدا واسطي مان هٿ ٻڌي بيٺو آهيان، نماز پڙهڻي آ، او فقير اڄ سينو مدينو ڪري اٿڻو آ. مولاء ڪريم انهن جي نشاني ٻڌاء، زرداريء جا جهنڊا هٿ ۾، نواز جا جهنڊا هٿ ۾، عمران جا جهنڊا هٿ ۾، آواز آيو نه، والذين يبيتون لربهم سجدا وقياما، انهن کي ڏسندؤ اهي مسجدن ۾ الله جي دربار ۾ سجدا. سبحان الله. انهن کي ڏسندؤ الله جي دربار ۾ سجدا ڪندڙ هوندا. او سهڻو مير محمد هوندو، هي درياء جا ڪنارا هوندا، جهنگ هوندو، جهر هوندو، ڪراچي هوندو، لاڙڪاڻو هوندو، دنيا جي ڪنڊ ڪڙڇ هوندي، رات رهندا ڏينهن الله جو ذڪر ڪندا وتندا. اهي هيئن فرمائيندا، او فقير گل محمد، جي سهڻا مير محمد، چئي دل ته چوي ٿي، ٻه نفل قلندر تي پڙهان ته بس سيدي موساڻيء تي. واه واه سبحان الله. نه ڳالهايو ٿا فقير. بابا پوئتي واعدو ته نه ڪري آيا هو سيدن سان ڳالهائڻو ئي ناهي، ڇو جو ڪوفين گهڻو ڳالهايو هو. توهان جو اهڙو ته واعدو ناهي نه. سائين قبلا توجه، محبوب جي ڳالهين تان قربان وڃان. او منهنجا مولاء ڪريم، انهن جي نشاني ڇا آهي؟ انهن جي نشاني آهي جهنگ ۾ جهر ۾ الله جو ذڪر هوندو آهي، انهن جي هٿ ۾ رب جو ذڪر هوندو آهي، دل ۾ مصطفيٰ جي مٿان درود هوندا آهن، لبن ۾ مصطفيٰ جو ذڪر هلندو آهي، انهن جي هٿ ۾ تسبيح هوندي آهي، زرداريء جو جهنڊو نه، زرداريء جو جهنڊو نه، نواز جو جهنڊو نه، هو مديني واري گهوٽ جو جهنڊو بلند ڪندا آهن. مولا پوء ڇا ٿيندو آ؟ حڪم ٿيو پوء انهن جو ڪمال هوندو آ، جيڪڏهن ڏنڊي تي پير رکندا آهن، ڏنڊو جهاز ٿي. مون کي اڃا اڳتي هلڻو آ، حديث مان ثابت ڪرڻو آ. انهن جو ڪمال هوندو آ، ڏنڊي تي پير رکندا آهن، او ڏنڊا جهاز ٿي ته جهاز ٿي ويندو آ، او ڏنڊا درياء جي پل ٿي ته پل ٿي ويندو آ. والذين يبيتون لربهم سجدا وقياما، انهن جي خاص نشاني هوندي آ، انهن جي هٿ ۾ مصطفيٰ جي درود جي تسبيح، انهن جي لبن تي الله جو ذڪر. پوء جيڪڏهن لاهور جي اسٽيشن تي لهندا، ملا به سڃاڻيندا ته منافق به سڃاڻيندا. ميان سائين ملا به سڃاڻيندا، موالي به سڃاڻيندا، هي ڪير اچن ٿا؟ خدا جي عزت جو قسم آ سائين مهر علي شاهه گولڙا شريف وارو، دلبر دستگير جو ٻچڙو، جيڪو منهنجو مرشد سهڻو راڻيپور شريف وارو عبدالقادر جيلاني فرمائيندو هو، هن سنڌ ۾ مائٽ اسان جا آهن ته گولڙا شريف وارا، پنجاب جي ڌرتيء تي دستگير جا ٻچڙا آهن ته گولڙا. گولڙا شريف وارو اهو سائين مهر علي شاهه قبلا لٿو آ، ريل مان لٿو آ، انگريز جي حڪومت آ، نظر پئي، چويس ٿو يي ڪيا هي؟ سائين قبلا توجه، سائين جي هٿ ۾ ڇا آهي؟ والذين يبيتون لربهم سجدا وقياما، انهن جي پيشانيء تي الله جا سجدن جا نشان هوندا، انهن جي هٿ ۾ الله جي محبوب جي ذڪر جي تسبيح هوندي. سائين مهر علي شاهه لٿو آ، محبوب جي مٿان درود پڙهندو، انگريز جي نظر پئي آ، چوي ٿو يي ڪيا هي؟ بابا نروار ته آهن. نٿو سمجهي. ملا به نروار ته مصطفيٰ جا عاشق به. خدا واسطي ٿورو ڳالهائيندا ڪيو. پٽا پٽي به نروار ته محبوب جي گنبذ خضرا وارا به نروار ته اصل کان نروار آهن. انگريز جي نظر پئي آ، الله جي ولي کي تنقيد ڪرڻ لڳو، چي يي ڪيا هي؟ سائين فرمايو يي ڪيا هي؟ نٿو سمجهي. انگريز جي بغل ۾ بندوق هئي، سائين چيو يي ڪيا هي؟ چئي يي ميرا هٿيار هي. سائين چوي ٿو يي ميرا هٿيار. آ فقير وا مس مس ڳالهايو اٿو. سائين چيو يي ميرا هٿيار هي. الله الله سائين کان پڇي ٿو آپ ڪا هٿيار ڪيا ڪرتا هي؟ سائين چوي ٿو تمهارا هٿيار ڪيا تمهارا هٿيار ڪيا ڪرتا هي؟ بندوق ظالم ڪڍي آ ميان سائين. خدا جي عزت جو قسم آ اسٽيشن تي پکي ويٺو آ، ان کي بندوق هئي تئي، پکي تڙپي زمين تي ڪري پيو، دم پرواز بجهه بجهه ٿي ويو آ. چوي ٿو همارا هٿيار مارتا هي. مهر علي شاهه چوي ٿو گهٻراء نه، هاڻي منهنجي هٿيار جو ڪمال ڏس. هٿيار ماري ڇڏيو آ پکيء کي. سائين مهر علي شاهه درود واري تسبيح کڻي بسم الله الرحمٰن الرحيم ڪري مئل پکيء کي لڳائي آ، مئل پکي زنده ٿي اڏڻ لڳو آ. چوي ٿو تمهارا هٿيار مارتا هي، همارا هٿيار مئلن کي جيئن. آپ ڪا هٿيار مارتا هي، همارا هٿيار جيارتا هي. والذين يبيتون لربهم سجدا وقياما، انهن جو ڪمال آ جيڪي مصطفيٰ جي دامن ۾ هٿ وٺندا آهن. خدا جي عزت جو قسم آ، مئلن تي هٿ ڦيرائيندا آهن، اهي زنده ٿي ويندا آهن. پڇيو ويو، او سائين يي فارمولا ڪهان سي آيا؟ اردو سمجهو ٿا الائي نه؟ سائين کان پڇيو ويو، انگريز حيران ٿي ويو، سائين يي فارمولا ڪهان سي آيا، يي ڪام ڪهان سي هوا؟ سائين وانگر شهاب الدين وانگر ڇا ٿو چوي؟ چوي ٿو الله الله ڪريم پاڳل بڻجي وي ڪامل مرشد گهڙيء تي پاڳل. نه سمجهو آ، نه سمجهو آ، فقير جا هٿ مٿي نه کڄيا اٿئي. اي ڪيمرا وارا ڏس ته سهي، الله الله وارا آيا آهن يا هتي ملا موالي به آيا آهن؟ خبر پئجي وڃي. هڪ آ فضل الرحمان جا جهنڊا کڻن ٿا، هڪ آ زرداريء جا جهنڊا کڻن ٿا، جيڪي مصطفيٰ جي ٻچن جا جهنڊا کڻن ٿا، مئلن کي زنده ڪندا. ها الله الله ڪريء تي پاڳل بڻجي وي ڪامل مرشد گهڙيء تي پاڳل بڻجي وي الله الله ڪريء تي پاڳل بڻجي وي ڪامل مرشد پريء تي پاڳل بڻجي وي الله الله ڪريء الله ديا ضرب دل وچ لائی جا، الله ديا ضرب دل وچ لائی جا، سينا روشن ڪريء تي پاڳل بڻجي وي ڪامل مرشد پريء ڪيمرا وارا چئي پيا چيڪ ڪر ڪهڙا الله جو ذڪر ڪن ٿا ڪهڙا نٿا ڪن. الله وارن جي در تي اچن پوءِ فقير ذڪر ڪيئن نه ڪندا؟ ها الله الله ڪريء تي پاڳل بڻجي وي ڪامل مرشد پريء تي پاڳل بڻجي وي الله ديا ضرب دل وچ لائی جا، الله ديا ضرب دل وچ لائی جا، سينا روشن ڪريء تي پاڳل بڻجي وي ڪامل مرشد پريء تي پاڳل بڻجي وي الله الله ڪريء تي پاڳل بڻجي. الله جي دربار مان آواز آيو، هڪڙا عام معنيٰ، هڪڙا خاص معنيٰ، ٻيا خاصن مان خاص معنيٰ. اڃا ٿوري سمجهه جي لاءِ سمجهايان. خدا جي عزت جو قسم آ، ابو بڪر اڳ ۾ عام هيو. ها سائين. साईं क़िबला वाह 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 तव्हां ई सम्झो मुंहिंजे लाइ काफ़ी आहे। अबू बकर अॻे आमो मुस्तफ़ा जा हथड़ा लॻी विया, ख़ासनि मां सिद्दीक़ अकबर थी वियो आहे। अॻे उमर फारूक आम हुयो, जॾहिं मुस्तफ़ा जी दामन में आयो फारूक आज़म थी वियो आहे। अॻे उस्मान आम हुयो, मुस्तफ़ा जी दामन पकड़ी अथई, उस्मान गनी थी वियो आहे। अॻे बिलाल आम हुयो, दुनिया न ॾिसंदी, मुस्तफ़ा जी नज़र पई त ख़ुदा बि बिलाल खे ॾिसे। अॻे बिलाल आम हुयो, दुनिया वारा न ॾिसंदा हुआ, मक्के वारा न ॾिसंदा हुआ, जॾहिं मुस्तफ़ा हुनखे ॾिसी छॾियो आहे, महबूब जी नज़र पइजी वई आहे, ईमान अची वियो आहे। हाणे त रब चवे थो मुस्तफ़ा आज़ाद बिलाल न ॾींदो त सिज उभरंदो। जेकॾहिं मुंहिंजा महबूब तुंहिंजे आशिक जे लबनि मां आज़ान न हलंदो त सिज खे कहिड़ी ताक़त आहे। हाणे बिलाल उहो ख़ासि थी वियो आहे जेको जन्नत में मुस्तफ़ा जी ॾाची वठी अॻु में दाख़िल थी वियो। हाँ हाँ ओ फ़क़ीर तॾहिं मां चयो कोई कहीं भी नबी को पुकार सकता है, कोई कहीं भी नबी को पुकार सकता है, नबी सभी का मुकद्दर संवार सकता है, नबी सभी का मुकद्दर संवार सकता है। ये करम है उसका कि वो उतरा मक्का में, ये करम है उसका कि वो उतरा मक्का में, वरना अपने घर में काबा उतार सकता, वरना अपने घर में काबा उतार सकता है। करोड़ सजदे काफी नहीं महशर के लिए, करोड़ सजदे काफी नहीं महशर के लिए, नबी का प्यार ही पुल सरा से गुजार सकता। हाँ फ़क़ीर नबी जे प्यार किथे पुॼाए थो। अॻे आम बिलाल हो, जुमिलो चवां पोइ अॻिते हलां। अॻे आम बिलाल हो, हाणे ख़ासनि मां ख़ासि थी वियो आहे, काबो पेरनि हेठां बिलाल। वाह वाह आहे हमचड़ी शीजड़ी कोई ॾिसण जे लाइ तयारु न आहे। महबूब मुस्तफ़ा मक्को फ़तेह कयो आहे, हुकुम ॾिनई बिलाल आज़ान चयो, या रसूल अल्लाह काथे काबे जी छित ते चढ़ी वञ। सदको हाय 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 वाह वाह साईं वाह वाह। तव्हां सम्झो था छो मदीने सां तार लॻंदा उहे ई सम्झंदा। कंहिंखे कहिड़ी ख़बर फ़क़ीर काॾे थो वञे। ख़ुदा जी इज़त जो कसम आहे, फ़क़ीर मदीने खां लोहे शरीफ़ ई रुगो सम्झण जी ज़रूरत हूंदी, सीधो मदीनो थी वेंदो। मुंहिंजे महबूब फरमायो बिलाल अची मुंहिंजा आका, चढ़ी वञ काबे जी छित ते। जॾहिं काबे ते क़िबला चढ़ी वेठो आहे, महबूब फरमाए थो आज़ान चओ, सॼे ॾिठई, खॿे ॾिठई, साम्हूं ॾिठई, पोयां ॾिठई। महबूब फरमायो बिलाल परेशान छो आहे, आज़ान छो नथो चवे, अखियुनि मां नीर वही पिया आहिनि। या रसूल अल्लाह अॻे त मां हबची हुयमि, कोई मूंखे न ॾिसंदो हो, ओ मुंहिंजा महबूब हाणे हबचीअ खे काबे जे मथां बीहारे छॾियो अथई। या रसूल अल्लाह मदीने में हुयमि, मुंहुं काबे ॾे करे आज़ान पियो चवां, ओहद में हुयमि काबे ॾे मुंहुं करे आज़ान चवां पियो, सफ़र में हुयमि काबे ॾे मुंहुं करे आज़ान चवां पियो। या रसूल अल्लाह अॼु तुंहिंजे सदके में हिन हबचीअ जे पेरनि हेठां काबो अची वियो आहे, काबे मुंहुं करे आज़ान चवां। आवाज़ आयो, हाजियो आओ शहनशाह का रोजा देखो, हाजियो आओ शहनशाह का रोजा देखो, काबा तो देख चुके तुम, काबे का काबा देखो। काबे मां आवाज़ अचे थो, बिलाल घबराए न, मुस्तफ़ा जे मुंहुं कर जो इहो मुंहिंजो बि काबो। वाह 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 वाह। तॾहिं त साईं मां चवां पियो शान रिसालत मौला ताकत नाहे, वाह वाह शान रिसालत मौला जाणे ॿिए ताक़त नाहे। होॾे ॾिस कहिड़ा चवनि था कहिड़ा नथा चवनि, ख़बर पइजी वेंदी। शान रिसालत मौला जाणे ॿिए ताक़त नाहे, वाह वाह शान रिसालत मौला जाणे ॿिए ताक़त नाहे। ओ मालिक जो महबूब मोहम्मद कोन्हे कंहिंखां दूर, नबी साईं नूर वाह, नबी साईं नूर वाह, ओ नबी साईं नूर वाह। हज़रत यूसुफ लाइ हूंदी हुई हिकिड़ी ज़ुलेखा, हज़रत यूसुफ लाइ हूंदी हुई हिकिड़ी ज़ुलेखा दीवानी, पर महबूब मोहम्मद ख़ातिर हर दिल मस्तानी, पर। महबूब मोहम्मद खातिर हर दिल या मस्तानी। ओ हुस्न हबीब करीम के मौला गई छॾियो भरपूर नबी साईं नूर वा हक नबी साईं नूर वा ओ नबी साईं नूर वा। रुक जी वञो फ़क़ीरो, रुक जी वञो मुस्तफ़ा जे सदके। अचो अचो पके खां ई कम खे शुरू था कयूं। बाबा पको शरीफ़ आहे, पहाड़ आहे। मुल्ला चवे थो आम में ऐं ख़ासि में फ़र्क़ु न आहे। मां मिंट में तव्हांखे फ़र्क़ु ॿुधायां, क़ुरान में न हुजे मां ज़बान कटायां। तवजो आहे अलाए न? मियां साईं बार बार वञो था महबूब जे मके मदीने। फ़र्क़ु वॾो आहे। कीअं फ़र्क़ु आहे? ख़ुदा जी इज़त जो क़स्म आहे, उते ॿ नंढड़ियूं पहाड़ियूं। साईं अली मुर्तज़ा बादशाह ॻाल्हाए त सही न, जंहिंजो नालो सफ़ा ऐं मरवा। मौलाए करीम छा थो फरमाए? रब ताला जो क़ुरान आहे, पढ़ क़ुरान। अल्लाह ताला फरमाए थो इन्न सफ़ा वल मरवा मिन शाइरिल्लाह। सुभान अल्लाह। मौलाए करीम छा चए? अल्लाह ताला फरमाए थो सफ़ा ऐं मरवा अल्लाह जी निशाननि मां हिकिड़ी निशानी आहे, आम न आहे, ख़ासि निशानी आहे। सुभान अल्लाह। आम आहे। चाचा पोइ ॾाढो सुहिणो थो ॿुधे, वेठो पोइ आहे पर ॿुधे तव्हां खां भलो थो। आम न आहे, ख़ासि आहे, ख़ासि न आहे, ख़ासनि मां ख़ासि आहे। ओ मुंहिंजा मौलाए करीम, हिते न वॾा वॾा पहाड़ आहिनि। वियासीं नारे पहाड़ ॾिठासीं, कराची वियासीं पहाड़ ॾिठासीं, कोयटा वियासीं पहाड़ ॾिठासीं, बलोचिस्तान वियासीं पहाड़ ॾिठासीं, दुनिया में वियासीं कोटू बि न नज़र आयो, हमालिया बि नज़र आयो। मौलाए करीम उहे वॾा वॾा पहाड़नि जो ज़िक्र न कयो अथई, नंढड़नि पहाड़नि जो ज़िक्र कयो अथई। आवाज़ आयो मुल्ला, ही सारा पहाड़ मां रब्बुल आलमीन पैदा कया आहिनि, ही ख़ासि न जे करे जो अल्लाह जे बंदनि जा कदम लॻी विया। ख़ासि न जे करे जो अल्लाह वारनि जा कदम लॻी विया आहिनि, बीबी हाजरा जा कदम लॻी विया। हा मुंहिंजा मौलाए करीम, तुंहिंजो जवाबु मिली वियो। जिते अल्लाह वारनि जा कदम लॻंदा आहिनि उहे ख़ासि थी वेंदा आहिनि। आवाज़ आयो मुल्ला, दुनिया जी कुंड कुर्छ में हलियो वञ, कलंदर जहिड़ी मज़ार ॿी नज़र। दुनिया जूं मज़ारूं ॾिसंदे पर कलंदर हिकिड़ो नज़र ईंदई, दुनिया जूं मज़ारूं ॾिसंदे भिटाई हिकिड़ो नज़र ईंदई, दुनिया जूं मज़ारूं ॾिसंदे राणीपुर वारो रहबर हिकु नज़र ईंदई, कंबत वारो सरदार हिकु नज़र ईंदई। ओ दुनिया जूं मज़ारूं ॾिसंदे दिलबर दस्तगीर पीरनि जो पीर हिकु नज़र ईंदई। अञा अॻिते हल त ख़बर पए फ़क़ीर जो मुक़ाबिलो लॻी वियो आहे। महबूब जी नाले तां क़ुर्बान वञा मियां ख़बर पवे कच्चे वारा ज़ोर या दस्तगीर जा फ़क़ीर। हा हा ख़बर पइजी वेंदी। हा मुंहिंजा महबूब जा आशिक़ो, मुंहिंजा मौला, दुनिया में खोड़ मज़ारूं पर दस्तगीर जी मज़ार हिकिड़े। दुनिया में खोड़ मज़ारूं मौला अली मुश्किल कुशा जी मज़ार हिकु, सभु हिक जहिड़ियूं न। दुनिया में खोड़ मज़ारूं जन्नत जे सरदारनि जूं आहे, जन्नत जी सरदार जूं मज़ारूं उहे आहिनि। दुनिया में लखे मज़ारूं आहिनि पर दिल मुराद सुहिणे जी मज़ार जे। हा हा ख़बर पइजी वई। आम मज़ार न ख़ासि मज़ार हूंदी आहे, पर ख़ुदा जी इज़त जो क़स्म आहे, मुल्ला जी मज़ार मिटी थी वेंदी आहे, आशिक़ जी मज़ार क़यामत पई। हा फ़क़ीर तॾहिं त कमाल आहे। दुनिया में हलियो वञ, मुल्ला पैसा ॾेई माण्हुनि खे सॾनि था, हिते पैसनि जी ज़रूरत ई न आहे, हिते पाण आशिक़ पैसा खणी अचनि था। ख़ुदा जी इज़त जो क़स्म आहे, मां वेठो आहियां, कलाक कमाल ॾिसां थो। कोई फ़क़ीर 500 कोई 1000 खणी अचे थो, कोई छेला बकर खणी अचे थो। मां सम्झी वियमि मुल्ला जो फ़ैसिलो थी वियो। हिकिड़ा आम हूंदा आहिनि जिन जे बाज़ारनि ते कुझु बि न थींदो आहे, हिकिड़ा ख़ासि हूंदा आहिनि जेकॾहिं बे औलाद ईंदा आहिनि उन्हनि खे रब औलाद ॾेई। हिकिड़ा आम हूंदा आहिनि, ख़ुदा जी इज़त जो क़स्म आहे, उते मिटी मिटी हूंदी आहे, उन्हनि जी क़बरनि ते अज़ाब हलंदो आहे। हिकिड़ा ख़ासनि मां ख़ासि हूंदा आहिनि जेकॾहिं तक़दीर जे लाइ दुआ घुरंदा आहिनि, रब ताला तक़दीरूं मटाए छॾी। थोरो अॻिते हलाओ। हा हा सम्झो, मुंहिंजे महबूब जी नाले तां क़ुर्बान वञा। हिकिड़ा आम आहिनि, ववजदा अब्दन मिन इबादना आतैनाहु रहमतन मिन इंदना। उन्हनि जे मथां रहमत बि ख़ासि। हिकिड़ी रहमत आम न ॻाल्हायो तव्हां बस बस नारो हणी वञो कुझु। ओ फ़क़ीर तवज्जो, अल्लाह जो क़ुरान अल्लाह ताला फरमाए थो अल्लाह यजतबी इलैहि मन यशा व यहदी इलैहि मन युनीब। मां रब्बुल आलमीन जंहिंखे चाहियां चूंडे वठां, मां रब चाहियां त दरिया में बि रंग लॻाए छॾ। या रसूल अल्लाह हक चारिया ओ फ़क़ीर हिकिड़ा आम हूंदा आहिनि, अल्लाह यजतबी इलैहि मन यशा व यहदी इलैहि मन युनीब। मां रब्बुल आलमीन जंहिंखे चाहियां चूंडे वठां, जंहिंखे चाहियां हिदायत कयां। हिकिड़ा आम इंसान हूंदा आहिनि, हिकिड़ा उन जा चूंडियल ख़ासि हूंदा आहिनि। सुभान अल्लाह। जंहिंजे मथां रहमत बि ख़ासि हूंदी आहे। फ़क़ीर अञा जुमिलो चवां, हिकिड़ा अब्दे आबिक, सुभान अल्लाह, ॿिया अब्दे रक़ीक़। सम्झो था अब्दे आबिक छाखे चइबो आहे? अब्दे आबिक उनखे चइबो आहे जेको तड़ियल माण्हू हुजे, अल्लाह जे सॾ ते लबैक न चवे, ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह न पढ़े, जेको अल्लाह वारनि जी दरबार में न अचे, जेको मस्जिदनि में अल्लाह जो ज़िक्र न करे, इहो अब्दे आबिक आहिनि। हिकिड़ा अब्दे रक़ीक़। ओ मुंहिंजा मौलाए करीम, अब्दे रक़ीक़ कीअं ठहंदा आहिनि? आवाज़ आयो आहे, जेके ख़ासि माण्हुनि जे दर ते ईंदा आहिनि उहे बि ख़ासि थी वेंदा आहिनि। मौलाए करीम छा थो चवे? रब जो क़ुरान फरमाए थो, ओ सुहिणा ॿुधो, या अय्युहल्लज़ीना आमनू तक़ुल्लाह वब्तगू इलैहिल वसीला। ईमान वारो ॾिजो मां अल्लाह खां, मुंहिंजे तरफ़ वसीलो ॻोल्हियो। मौलाए करीम मुल्ला चवे थो क़ुरान वसीलो, ज़िक्र वसीलो, नमाज़ वसीलो। रब ताला फरमायो पहाड़ ते अल्लाह जे दलियुनि जा पेर लॻी विया, पहाड़ वसीलो थी सघे थो त कच्चे में अल्लाह जे बलनि जी मज़ार थींदी त इहे बि वसीला थी सघनि। वाह वाह फ़क़ीर, थोरी अॻिते ज़रूरु फ़र्क़ु आहे। महबूब जी नाले तां क़ुर्बान वञा। आम ऐं ख़ासि में फ़र्क़ु आहे। मौलाए करीम ॿिया कहिड़ा? ॿिया अब्दे रक़ीक़, जेके हिननि जे दर ते ईंदा आहिनि, उन्हनि खे रब ख़ासि बणाए छॾींदो। बाबा आसफ अली शाह नथो चवे, हथ ॿधी बीठो आहे। ख़ुदा जी इज़त जो क़सम आहे, साईं शहाबुद्दीन शाह शहाबुद्दीन जो मुर्शिद, मुर्शिदनि जो मुर्शिद पीर साईं रोज़े धणी बादशाह चवे थो, रोज़े धणी बादशाह पीर साईं पागारो रहमतुल्लाह ताला अलैह। अल्लाह अल्लाह रोज़े धणी बादशाह जो मलफूज़ात किताब पढ़ी ॾिस, छा थो फरमाए? ओ मुल्ला हिकिड़ा आम हूंदा आहिनि, हिकिड़ा ख़ासि हूंदा आहिनि, ॿिया ख़ासनि मां ख़ासि। ओ साईं कीअं ख़ासनि मां ख़ासि हूंदा आहिनि? पीर साईं फरमाइनि था, लिखण वारो हज़रत मोहम्मद कासिम रहमतुल्लाह ताला अलैह। ॻाल्हायो जेको फ़क़ीरनि मां पीर थी वियो, जीअं हिते फ़क़ीरनि मां रोज़ा अॾिजी विया, लोढ़ा शरीफ़ आबाद थी विया। ख़ुदा जी इज़त जो क़सम आहे, ईअं मोहम्मद कासिम रहमतुल्लाह ताला अलैह रोज़े धणी बादशाह जो मुरीद आहे। चवे थो मुंहिंजे मुर्शिद फरमायो, ओ कासिम जी मुंहिंजा साईं, जे तोखे ख़बर आहे त दस्तगीर त दस्तगीर, दस्तगीर जा फ़क़ीर ई बेमिसाल। आम न ख़ासि न ख़ासनि मां ख़ासि, जेके ख़ासनि जा ख़ासि जी सोहबत में ईंदा आहिनि, उन्हनि जे मथां कमाल थी वेंदो आहे। साईं कीअं थींदो आहे? साईं फरमाइनि था, हिकिड़ो फ़क़ीर हलियो आहे पंहिंजे मुर्शिद जे दीदार जे लाइ। मलफूज़ात में आहे, साईं तवजो कजो, महबूब जी नाले तां क़ुर्बान वञा। ॿुधाइण वारा पीर साईं रोज़े धणी बादशाह, लिखण वारो हज़रत मोहम्मद कासिम रहमतुल्लाह ताला अलैह फरमाइनि था, हलियो आहे फ़क़ीर अल्लाह वारनि जे उर्स ते, ख़ासि रहमत ते वञे पियो। रस्ते में बबर शेर आयो, फ़क़ीर गुल मोहम्मद काॾे थो वञे? अल्लाह अल्लाह बबर शेर खे ॾिठई, चई ओ बबर शेर रुकिजी वञ, मुर्शिद जो दीदार करे। मां साईं मियां साईं मीर मोहम्मद जे दरबार ते वञा थो, मां साईं जे उर्स में वञा थो, साईं दिल मुराद जे दरगाह ते वञा थो, लोड़े शरीफ़ वञा थो, दस्तगीर जे फ़क़ीरनि वटि वञा थो, हाय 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 पीरनि जे पीर जे आशिक़ वटि वञा थो, दिलबर दस्तगीर जे आशिक़ वटि वञा थो। रुकिजी वञ, मां निंदड़ कोन आहियां, मां दस्तगीर जे मुरीदनि जो फ़क़ीर। چئي دستگير ته دستگير آ، محبوب سبحاني جي فقيرن جو فقير آهيان، رڪجي وڃ مون کي نه کائجان. ملا چوندو ڏس پير ڳالهيون ڪهڙيون ٿو ڪري. او ملا حديث نه هجي زبان ڪٽايا. پير سائين اتي ئي حديث ٻڌائي آ. الله الله، حضرت سفينه رضي الله تعاليٰ عنه منهنجي محبوب مصطفيٰ جو غلام آ. هڪڙي ڏينهن سائين جهنگ مان وڃي ٿو پيو، رستي ۾ ببر شير اچي ويو. ببر شير کي ڇا ٿو چوي، يا ابا الحارث انا مولا رسول الله، شينهن ويجهو نه اچجان، مان ننڌڻڪو نه آهيان، مصطفيٰ جو غلام. ننڌڻڪو نه آهيان، مان نبين جي سردار جو غلام آهيان. بخاري شريف جي حديث آ. ائين شينهن پيرن ۾ ڪريو آ جيئن پليل ڪتو پيرن ۾ ڪري پوندو آ. هتي به ميان سائين جو فقير چويس پيو، او فقير مان ننڌڻڪو نه آهيان، مان دل مراد سهڻي جو مريد الله وارن جو فقير آهيان، الله وارن جو مريد آهيان. خدا جي عزت جو قسم آ، سائين فرمائن ٿا اهو شينهن رڪجي ويو. سبحان الله. سبق ڪهڙا ملندا آهن؟ خاص رحمت ۾ ايندا آهيو نه، سبق ڪهڙا ملندا آهن؟ فقير پڄي ويو آ راڻيپور شريف يا لوڙهي شريف تي، سائينءَ جو زيارت ڪئي، عرس مبارڪ ٿي ويو، موٽڻ لڳو آ. جڏهن موٽي ٿو چوي ٿو، او سهڻا پير محمد دعا ڪجان، او سهڻا احمد شاهه جاجي دعا ڪجان، منهنجي قبر ۾ توکي پارت. ڇو ايندا آهيون مرشدن وٽ؟ خدا جي عزت جو قسم آ، قبر ۾ ملا جان نه ڇڏائيندو، مصطفيٰ جا عاشق ٻيڙا پار. قبر ۾ جو مشڪل ڪشا آ گيا، قبر ۾ جو مشڪل ڪشا آ گيا، مجهي موت ۾ به مزا آ گيا، مجهي موت ۾ به مزا آ گيا. سراندي سي بيٺي جو ديکا نبي ڪو، سراندي سي بيٺي جو ديکا نبي ڪو، نڪيرين ڪو به حيا آ گيا، نڪيرين ڪو به حيا آ گيا. خدا جي عزت جو قسم آ، فقير چوي ٿو، او منهنجا سائين، او منهنجا مرشد، منهنجي قبر ۾ توکي پارت آ. مرشد مٿي نظر ڪئي، اڙي هن جي ته لوهه قلم ۾ لکيل آ، فقير موٽندو شينهن کائي ويندس. الله جي دربار ۾ هٿ ڪئي، مولائي ڪريم هن جي تقدير مٽا. سائين رب جو قرآن به ائين ٿو چئي، الله تعاليٰ فرمائي ٿو، يمحو الله ما يشاء و يثبت و عنده ام الڪتاب. رب تعاليٰ فرمائي ٿو، لوهه قلم ملي جو ناهي، مواليءَ جو ناهي، لوهه قلم به مالڪ خالق مان رب العالمين آهيان. منهنجا مولائي ڪريم ڪنهن جي ڪري تقدير لکندو آ، ڪنهن جي ڪري مٽائيندو آ. آواز آيو، اهي جيڪي خاصن مان خاص پنهنجا گهر قربان ڪندا آهن، پنهنجا ٻچا قربان ڪندا آهن، پنهنجو مال قربان ڪندا آهن، جهنگ جهر ۾ مان خدا جو ذڪر ڪندا آهن، بسترا قربان ڪندا آهن، آرام قربان ڪندا آهن، رات جو اٿي تهجد پڙهندا آهن، مصطفيٰ جي مٿان درود پڙهندا آهن، هٿ کڻندا آهن، مان رب تعاليٰ تقديرون مٽائي ڇڏي. مان الله تعاليٰ تقديرون مٽائي ڇڏيندو آهيان. يمحو الله ما يشاء و يثبت و عنده ام الڪتاب. چئلينج سان چوان ٿو، هي ڪيمرائون رڪارڊنگ هلي ٿي، پڇ ملا کان رب ڇا ٿو چوي. الله ته چوي ٿو، حسين جي دربار ۾ راهب آيو. طويل بيان ملا حديث جو، خدا واسطي توجه. اڳي راهب جو کلندو، موٽيو آ روئندو. حسين جي نظر پئي آ، راهب ڇو ٿو روئي؟ اڳاڻو ته کلندو وڃي پيو، هاڻي روئيندو وڃي ٿو. او منهنجا سردار، نبين جي سردار وٽ هڪڙو ئي سوال کڻي آيو. مالدار به آهيان، ملڪيت به آهيان، ٻچي جو سوالي آهيان. مصطفيٰ مٿي ڏسي فرمايو، او راهب، تنهنجي حق ۾ اولاد لکيل ناهي، موٽي وڃ. روئان نه ٻيو ڇا ڪيان؟ منهنجو حسين فرمائي ٿو، گهٻرائي نه. حسين فرمائي ٿو، گهٻرائي نه، حسين ويٺو آ. راهب هاڻي پويان پويان اچ، مان ناني جي دربار ۾ هلان ٿو، هل مون سان ناني وٽ. قربان وڃان، حسين عليه السلام آيو، نبين جو سردار اٿي حسين کي سيني سان لايو. خدا واسطي خاصن مان خاص آهن يا نه؟ آهن. جن جي ڪري نبي جو سردار سجدا لمبا، جن جي ڪري مصطفيٰ جمعي جا خطبا ڇڏي ڏي۔ خاصن مان خاص آهن يا نه؟ ان جي ڪري مان چوان پيو لک ڪعبي دي حج ڪري وي ملا، حبشي بلال نہیں بڻ سگهدا۔ لک ڪعبي دي حج ڪري وي ملا، حبشي بلال نہیں بڻ سگهدا۔ میں مڃيندا ہاں تو عابد ہے علم دا، مگر زہرا دا لال نہیں بڻ سگهدا۔ میں من گھندا ہاں تو عابد ہے علم دا، مگر زہرا دا لال نہیں پڑھ سکتا۔ جتنا بھی بھاوی علم پڑھی، جتنا بھی بھاوی علم پڑھی، آنکھیں پیر بلیسا مصطفیٰ بھی آل نہیں پڑھ، مصطفیٰ بھی آل نہیں پڑھ سکتا۔ امام حسین آئے، او نانا جی بچہ حسین، تمہاں کرتا سوالی خالی، مجھے محبوب چو بچہ حسین لگی تقدیر میں لکھے اللہ ہے، مجھے محبوب کے یہ بھی نچے سائیں مجھے لکھے اللہ ہے، دعا گر لکھی دی ونے، پر روئی تو بھی تو مجھے حسین فرمائے تو لکھے اللہ ہے، اج دعا حسین گھرے دعا آمین کہے۔ مولا حسین جا ہتھ لا کھجی ویا، خدا جی عزت جو قسم آندا آمین کندو تو ونے۔ او مولا راہب دے ہک پٹ دے، محبوب فرماؤ آمین، ٻيو پٽ دے آمین، ٽيون پٽ دے آمین، ست پٽ ڏيندو ويو آ حسين، مصطفيٰ آمين چوندو ويو آ۔ منهنجي محبوب ڏٺو حسين عشق ۾ مست محو لڳو پيو آ۔ منهنجي محبوب فرمايو او ٻچا حسين ٿورو صبر، الله جي ذات آ، عرش مان آيا آواز آيو، او منهنجا حبيب جيڪي منهنجا عاشق هوندا، جيڪي منهنجا عاشق هوندا، جيڪي منهنجي لاءِ سر قربان ڪندا، جيڪي نيزي تي چڙهي قرآن پڙهندا، جيڪي خنجرن جي مٿان سجدا ڪندا، جيڪي تيرن جي مٿان نمازون پڙهندا، جيڪي پنهنجا ٻچو ٻچو قربان ڪندا، او مصطفيٰ هي هٿ کڻندا هلندا، هي ته 7 پٽ چئي ٿو 70,000 چوي ڏهي 70,000 چوي مان رب العالمين ڏيئي ڇڏيندم۔ تڏهن ته مان چيو ميان سائين به چوي پيو، آصف علي شاهه به چوي پيو، ڇا پيا چئون؟ يا حسين بن علي منهنجي پارت توبان جا ڀر جلا منهنجي پارت ٺهي۔ ها الله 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 فقير الله جو ته ذڪر هلي ٿو نه، الله جو ذڪر سمجهه ۾ اچي ٿو۔ اهو ئي ته سمجهايان ٿو، الله وارن وٽان رب جو ذڪر ملندو آهي۔ خدا جي عزت جو قسم آهي، الله وارن جي دربار ۾ توحيد جو ذڪر هلندو آهي۔ هٿ هيٺ نه ڪر، شرم نه ڪر، هتي پنڻ آيو آهي۔ خدا جي عزت جو قسم آهي، محبوب جي منبر تي ويٺو آهيان۔ خدا جي عزت جو قسم آهي، مان به هتان دعائون گهرڻ آيو آهيان۔ اڙي توکي الله وارن جي ملا خبر ئي ڪونهي، ڇو جو اتي به فيض پيرن جو پير دستگير جو هلي ٿو۔ هاءِ هاءِ هاءِ، توکي خبر ئي ناهي۔ خدا جي عزت جو قسم آ، ظاهري تون شهاب الدين ڏسي ٿو فيض بغداد کان۔ پوءِ شرم نه ڪر نه، ظاهري تون فقير ڏسي ٿو فيض مديني جو گهوٽ وٽان هلي ٿو۔ ها الله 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 الله، هٿڙا آخر تائين بلند هجن۔ نماز جو ٽائيم ٿيو آهي، مان ڇڏڻ وارو آهيان منبر۔ الله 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 هي قبر حشر ۾ تنهنجو ئي ته سهارو آ۔ قسم خدا جو اسم اوهان جو پيارو آ۔ هي قبر حشر ۾ تنهنجو ئي ته سهارو آ۔ قسم خدا جو اسم اوهان جو پيارو آ۔ الله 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 الله۔ فرمائن ٿا، فقير موٽيو آ، جڏهن موٽي آيو شينهن سان واعدو ڪري آيو، او شينهن اڄ ڇڏي ڏي مرشد جو ديدار ڪري اچان، پوء تو تي سر به قربان آ، ٻچا به قربان. شينهن ٽن ڏينهن کان بعد ۾ ڇا ڏٺو، اڙي فقير پڄي ويو آ. سمجهو نه ٿا. واعدو ڪري ويو هو اهو فقير 5 ڏينهن اڳ ۾ پڄي ويو آ. خدا جي عزت جو قسم آ، شينهن چويس ٿو اهو تنهنجو ڪمال ناهي، اهو تنهنجي استادن جو ڪمال. اهو تنهنجو ڪمال ناهي، تنهنجي مرشدن جو ڪمال آ، الله جي ولين جو ڪمال آ، او سائين مير محمد جو ڪمال آ، دلمراد جو ڪمال آ، اهو ڪمال آ ته بغداد واري پير جو ڪمال آ. اهو ڪمال آ ته مصطفيٰ جي ٻچن جو ڪمال آ. او فقير، هاڻي توکي کائڻ حرام آ، کائڻ توکي حرام آ، ڇا ڪندي؟ چئي تون محبوب سبحانيء جو مريد ته مان تنهنجو مريد آ. ڇا ڪندي؟ چئي منهنجي ٻانهن ۾ سڳو ٻڌ، هاڻي ٻيو ڪم ناهي، مون کي لوڙهي جو ديدار ڪر، مون کي راڻيپور واري رهبر جو ديدار ڪراء، مون کي پير ڳوٺ جو ديدار ڪراء. او فقير، ڌاڳي ۾ شينهن ڪيئن ٻڌبو؟ بس آخري ڳالهه ڪري دعا گهران، رک ملا جي مٿي تي قرآن، ملا ڪاريهر نانگ کوڙ نظر ايندئي. ملا چوي ٿو شينهن ته آهي ئي ڪونه، ببر شير ڌاڳي ۾ ڪيئن هلندو؟ پير هيڏي ساري ڳالهه ڪري ويو. پير نه چيو آ، روضي ڌڻي بادشاهه پاڻ فرمايو آ. فقير هڪڙو ڌاڳو ڪڍي شينهن جي ٻانهن ۾ ٻڌو آ. شينهن چويس ٿو هاڻي تون جاڏي هلندي هو شينهن به اوڏي هلندو رهندو. ڪنڊياري مان پهتو، ڪنڊياري وارا حيران، ملا حيران، موالي حيران. او فقير، شينهن ڇٽيندو، توکي به کائيندو، اسان کي به کائيندو. فقير چوي ڇا ٿو؟ چوي ٿو جنهن جو مرشد دستار گير، تنهن کي لاڙن لوڏو وا. جنهن جو عبدل قادر پير، تنهن کي لاڙن لوڏو وا. جنهن جو مرشد دستگير، تنهن کي. وارا ڏس ته دستگير جا مريد آهن. خدا جي عزت جو قسم آ، دل مراد سهڻي کي، سائين مير محمد سهڻي کي، او سهڻي شهاب الدين کي، خدا جي قسم ٿو کڻي چوان، هتي رڳو نه، دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ هلي وڃ، دلبر دستگير جو فيض آ. مريدي بالمشرق مريدي مشرق بالمغرب، او مريدي مريدي لا تخف الله ربي، مريدي مشرق بالمغرب، او مريد الله منهنجو رب آ، تون مشرق ۾ هجي مغرب ۾ مان هجان، سڏڻ تنهنجو ڪم آ، ٻيڙو پار ڪرڻ عبدالقادر جيلاني جو ڪم آ. او فقير، خدا جي عزت جو.